Ciwan te te got layha kana ji te re ser Instagram hat? Layha kana li ser Instagram berî yek ji min re şand. Hevalkî me ew jî li hate dişxwalê. Nav em tiştî venejêre bi cor bike haydi. Silavî me ji ew jî Heysem e. Bes ew Heysem derboye. Heysem derbo. Tem derbo. Mêrik wana fikra rind da me bo selbiyet li eraz. Ser wî pir çi. Me xwendin tiştin hene me re konê pê denkê yanê me re konê têkê dimnî îtarê podcast. Tiştin jî hene taban cem jî tiştin hene cem te jî tiştin. Yanê xêrî wana tiştin cem jî hene. Na ez bim got mewduek xweş ev mesela ino manê xelk jî ino meselan carna heye mero Mero nizanê çi çêdibe. Wextê ku tu 500 mere 1000 merî ezîmet dikê, wextê tu 600 mere ezîmet dikê, mero nizanê çi çêdibe di hundirî dawetê de. Carna heye dibe meselan firqa nerind bî, kilom nizam nexweş bî. Fe ekîd tiştin çêdibin heta tim heysem tim wê şexso ye, tim grûb ra mendarê dawetê û tim dawetayê. Xêr dawet nexweş e, dawet nexweş e. Tu zanî ciwan taban selbiyat ne bes ke firqa selbiyat Ji xwedê dawetê de jî hene, selbiyat ji salê de jî hene, selbiyat ji milet de jî heye. Yanî em kanin wek dibin nezrake ser gi tiştayê mesela em şekil am em ser gî deng kin. Bes Tu ser mûşî xwe deng e û ser şixulî xwe û te dexolî milet bi te yanî. Erê ekîd teswîr de Ême jî ême jî pir tişt hene, pir hene. Bes taban em tiştekî tewdîh kin berî em wan dikevin hene nîqaşê xwe yanî ez û ciwan Vê dengkirinê em rûştê em deng dikin wediye em tebîetê me em hono ne. Yanî em ho yanî em bi tebîa em hono ne. Wextê em bi hev re rûdinên ya ser telîfonê bi hev re deng dikin û exlebî miletî Efrîn şebab mesela wextê hedîs de yanî belkî em li hember kemîrê em şorit mişefer em radikin wekî din wekî din hev tebîetê me û exlebî şebabê Efrîn bi vî uslûbî deng dikin bi vê terîqê deng dikin. Fe kesin heye tê meselen Tê zimanî min neqid dike. Ino ya erebî de ya kurdî hev zimanî efrînî leknê efrînî hev. Erebî jî şor tirkî jî te re derbas dibin. Ez naxwazim bijî kemîrê temsîl kim. Dixwazim bi mehesî xwe deng kim, ev tebîetê xwe deng kim. Yanî em karin em karin kurdî kurdî de pê şorek erebî de. Em karin kurdî xwe pak bikim. Lê ez pê dihesim ew ne ez. Ew bû tesenno. Yani min xwe xwe ew kir yani. Nogo em vê bernameyê çê dikin ji miletî xwe re çê dikin. Û miletî me jî vê zimanî zimanî nikanê bibê na pirik hene yanî pirik hene pirik hene meselen tu şûrik kurmancî giran bikê dibê çi yanî meselen heva te zanî şino. Bida. Vê nokta yanî fikra wextê em dibên zimanî em zanê zimanî ne bes zimanî zimanî kurmancê bi şekil am ê giya ne pak ê kurdî tirkî jî nîvê tirkî ye ê Sen Cizîrê jî hew ji erebî tê heye fe tebîî ye emr tebîî lan seqafet em di nav wan de mezin bûne me xwend. Hinek hene du roj çîna Almanya exşa û mexşa dibin yanî tiştkî yani tiştkî adî niko her her niko ê Denîmork mesela li viderê em li vir rûniştine em pir şûra bi Denîmorkî we dibin. Cûn çikî mikrofona şon dibin hemû çîç kirin terno. Eywa tamam. Ana e tamam. Tamam manê وتناسب. فلازم يعني في مسألة زمان تشتكي. المهم فهم فرق وين نقاش المهم يعني فهذا زماني ما هذا طريقتي ما اسلوبي ما حياتي ما ايه طبيعي تشتي تمثيل ديتنا. تمام. ف جوان برايم يعني السلبية يعني مثلا تدبي سلبية مثلا ايه برج كده مثلا ايه دوات جملات ده ليش مسرح ده سلبية جملات ده جملات ده يعني از میشل گیشتر خبر دعوت بروکی می بیه من جورو از یعنی دعوت از مسئولی دعوت و نیوان و خورن درو از یعنی پی نو کف یعنی میشیم پیتن ادم دعوت خود تصویر دکم حتی مول یعنی شغیل دارم چه چه دبی چه نبی فالدعوت بروکی من طبعا بروکی مش بچکتره و از یعنی مسئولی نو میوان وارن هارن خدمه چیه چی گرکه از پیرو ببیم. فدوت چبی ما خلق عزیمت کرد ما بو فلان وقتی وارن وقتی خدا وارن. معاش دینو خورن دینون خلقینانی خو خور ساعت بین ده نیف تقریبا ده نیف یعنی ورطا وقتی گتو یعنی. میوان ما نه ورطا سر بی دوادش دوت خلص بی یعنی ساعت نیف دوت خلص بی دوت دیو خلص. آره. میوان ما درنگ هاتن ساعت ده نیف این چند بیلاتن و جدنی مرکن. حتی پیشش. Nîvon me ji Denîmarkê ne, ne no meselen no ji dîro hatine mokîne bikîn diyaro xerabiyê tişt li bî. A ne wê nîvon nas kim Denîmarkê me em çûn îstiqbalê wana me sawr tawlakê rûnişke da. Da deqe rib saet çî min dî yeka cem min got mîvanê te birçî ne no nexwarin. Ekê nêjkir kirin saet bîn dehenîf. Xwarin heşt nîvo doket. Xwarin heşt bîn heşt nîvî doket. Yani eşe wextê eşe merûf yani. Yani em li xwe heyrîn. Nên me dê no meşê nên yani nên tikeş kuînê dewat xirbeliqî dinê xer. Erê hemû jî îna nakin xwarin xelas bê bidin hev. Lê hemû çim cem xwedanî salê hevalê min em got xwarin nîvan me hatine ku ciwan yek di du bê got te re çêkim sehnikê ku dem re ser tawlê ne. Got nikom tişkî ji te re çêkim. طبعا اكيد ما يعني ما دبرند بس اكيد هوجي جماع خيلي بين انه خور بيس ودون ما ويو مثلا اخر دعوت ام وطن مثلا يعني افتشتو بي حسن پر سلبيه يعني رسال خلكي پر در بوز بيه افتشتو يعني. اره اساسا این درنگ ها گرک زانه به انه خلص بعد انه ها نهانی فوق اشتغاله زانه به خورن دوكات والروبو وخلص. خيرت كي درنگ اره هم لا هو مش احنا مش اره بس خيرت كي درنگ وره. جون قصدي درنگ جود خورن ما خواست يعني زانه به انه خورن حش نیو داد قبل دوات. نگو پر كان مثلا نگو ونو خوست. پر كان نو خوزن هنا كان الجام خطط بين عيب نيفوني موتنا دواتي مثلا لوي من در امكنين. تمام معناش جون ام برسر بل خدا حير. ام برسر بين وقت ناس كلنا نقاط هين فر مثلا عبو السلبيات مثلا انه وقت ملاتن هي مثلا درنگتي انا كنت انا مجبر ان بكون شغلي هو ما طحمي فو انا درس انه هو دقر انه نيفو حدوار خو حاضر كوارث. إيه فويلو ميو جرك بيكوزوفا موعدي دواتي تشكي درنگ بكن معني ملت. اذكى اقتراح عندنا دوت ما جرك درنگ دست. جرك درنگ دست. خاصة لو يوجي وقتی كنت ساعة شاشو جرك ملك ساعة شاشو واري. يعني انا كان جور لازم مش كان ساعة بينجو يعني جور جورش جونا سؤال كشتا اه. لسوريا دوت تخش كيجونو. ايه درنگ. كيجونو وند الفردوس وما فردوس ومطعم هاواي ولا يعني وين المطاعم. اورينج وما تورينج وسندوس. هم ده دست بيتكن ده يكون دست بيتكن. طبعا. بيك زوفا ده يك نيف دوت مثلا. راست. دوت خوش تبو لانه دوت سهرة خوشه. اره. يعني حتى مطرب يعني عازف يعني تم سهرة خوش ترى يعني مثلا سرسون خير خوشه دو يكو دو ديو شون دست بيت. راست. انا السهرة يا ابو دوتي ودوت جي نفسه يعني عوجي فرح شوية يعني فملات ودي براسي كيف كيف فابراهيم ده لانه بطرم ملاتين لانه كو برها شغلي هو درنك خلص دبي ده خلص دبي ده يكو انا كره خلص دبي وقت دوت ما درنك دست بي بكن ببي عادات يعني انه دوت درنك دست بي بكن مثلا ده دست بي بكن لفر نقاط ايجابي هنا مجال مصور وبوك زيفارو دميني اجرب فرج ورا دميني كيفي قل در صورت دو بکشینه كيفي پر دوادام شنو كاتن تنگي وبوك زيفار درنك مونو ملات جي اوتيو مصور نلح قوندي يعني از لومش مصور جينو كم لانه هو حتى جد بيني حتى لوكيشن شيء حتى فلان حتى بيفوت واحد دارت ليش نو مشكلة ما وتصويري اما مشكلة ما تنا يعني شغلي ما كشتك بشكل عام يعني مصور كزونن شغلي ما ساعات كده خلص دبي مشكلة ما اما انتظار لكن بين وقت بيك مرة دبيس مثلا ساعة دود ديو ام كادر سلبي وقتن ايوه اه ام كان سلبي وقتن لكن ام صار تصويري ده كنت مش مشكلة تمام. لكن برجع انا مثلا بيك مثلا بمرة دبي اجي ساعة دود ديو اكي حاضر بم وبر بي كانوا اكيد نوبل المسير ده كان جي ساعات شاشو حاضر بينا ساعات حفته حاضر بينا داود ديو نيرو اه. شيء حاضر. وخاصة دوتين ما مثلا دوتين ما الكولوني بي والبوني بي ام بري بروك دارن معناه ام ساعات داود ديو سبيل ور حاضر بم فجاكي ساعات شاشو الورب فخفت ما تجوتيني يعني نخير اكي بري بروكي وار فريق عورة بك راست والله وبرجورو هاولد مصور جي ابن مرو هابين وبوان جيورو تشيبيه يعني داود ديو وشاشو بس 6 ساعات فرق بس 6 ساعات. طب 6 ساعات تد انتظار دمو چه طاقة جبت دمينة انرژي جبت دمينة تحرش روتيفي بيكي بكشين بعد 6 ساعات تدسكنية جنيزر نقول تجس مثلا مشكلات شي يجي انه تنزل كي كشو غواري نو مثلا تزونبه مثلا ساعة شاشو يا خيو اجي هرم شخورو وحسن يوم نوني الصبح دربك تتم حسب كي انا كنت در كيفن باقي جوهز نفر جرا بشي وتلي رونشتنا يعني رونشتنا حتى اشتد جمع سيرات هن جمع من كشون دنا انه از ساعة شاشو سكري بس طبعا ستوري دونوخم انا خالك نبي والله جول ولو ذكي بس هاي نسبات هذا وبر خالك رو ساكا فين مواعيد ساكا فين بتوجي جرك مثلا كو اي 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 كده وتاخد شكل جرك زونه بي. Yani wekî bi erebî dibîn kun ala yeqîn bûk dew di diya caiz nabe. Vê ji min da bibe. Lano ewelen li şevê jina em zanin çû ye. Tamam. Heva heva nuqtê Tewrîz e. Ê di diyê ne bûk tenê ye. Yani wî wextê dere ya ku xwe kidûkê vera ne ya xwe kid zêve ne ya ku yani ku kesin din jî vera heye. Fe mustehîl bûk saet dew di diya hazir bibe. No. Yani çi quzî hazir bibe çara. Evê ji min da bibe. Temenî dikim yani ênê hene gul me dinin talîqat hene me re wê ji mişkin em dixwazin yani wara çi çêbiye. Yani ev ehdasino doğru ne lê ne doğru ne. Te zanî çûna? Na na pir dawet em çi ne bûk zava axirî ne û bikun bûk axirî ye bikun. Yani taban carna jî bên qosen wekî dibin carna jî musawir de axirî. Yani carna jî tiştên bi musawir re taban musawir hewa karî gêndiye em evî tiştî rind zanin hewa wê rê muhtem bi wî karî ala ekmel wecih wekî dibin. Bes çi bikun muşkila pir çêbiye Almanya pir zehmet çê dibe der. Kêm pir kêm musawir pir kêm. Yani carna çê dibe yani halatin çê dibin yani mana em gî nakin istî bûk zava. No. Carna zurûfin jî çê dibin musawir de axirê welakin Em nakin istî bûk zava em dikin istî sistem heye yani yani nizamek hebe em tê de em çêkin ji xwe re ew planekê royê dewletê mesela me ji xwe re çêkin rind e yani bes ser wê de. طبعا هفو يعني هفجي نقاط نقطات فر مهمة مثلا مصور في درجة ساعات هاو دو ديو دبي ورا مصور دو يكو داري. طبعا. طبعا ما دو ديو دبي. لايك يعني ريخو حاضر دكن. مصور دو يكو داري مثلا ساعات ده هو داري صولة عدد دين صولة. طبعا. واش خرات كده داري مثلا جنبك زيبا فلان بيفون يعني مصور ساعات ده بس بيضا بكون خش بيه بس عشان بس ونا هين ده صالة جي يلا دي تمام. الانتظار بيسا تزوني انتظار طاقة إيجابية سلبية ضد المرو يعني بعد شش ساعات ولا في شخص نص كني ما كانوا كسر لديك نديو بكشين يعني أرتق طاقة جنب تنازل دي بكش أتخوزن بس يلا عجلة وخلصكم هرم يعني بيشي داوت يا مسؤوليتي ما نارن بين ما رو جوان زوم جداني مركوني مسؤوليتي اجبوني كنا ده جو زوم كده عاوي. يرعى نوكو سكر سلبيات طبعا برشي مثلا نوكو ايه من مرو بيت تشوفوا ليش دا يعني دا ما يعرفين بر معاجز دكي وقتی گاز دارم دوات که طبعا بمرو سجر شيبو وم جرجة تاني بيدا ينكر بس من يعني من مسافات دايما يعني احترام مشاعري خضرين دوات يا رب من ناس فترة دو بيدا ينكر مثلا موقف بمرو شيبو بيشتحف حسنهم بيشتا ينكر يعني وقتی بيدا ينكر جو فترة دوات جامعة تنابو يعني سيمها يعني مع النبن انه والله ساك معناته دوات ده هو يعني معناه احترام مشاعري خضرين دوات يا رب بس كاس النهاية سيتشارجر زبون هنا بترى معاملات كده خضر الدواتي كسلعة خاصة بفعل يعني نكو حتى مصور جي يعني حتى مصور ناس سلعة ولا يعني انت مصور ده انت مصور تري دوات تنها من سونو كريه اكيد تسهر كيف ورفر تصوير ورفر تصوير يعني مثلا دوات كيام سقمان جون ممنوري مسكين يعني مناوري اورك فام رودو بقول استراحة. في مسألة اشترى خبر لي مثلا. يا أخي بالنهاية عم بشر. يعني عيبون مثلا كانت والدتي يعني. لو أنا لي رستل وشتي فايبي وطنا يعني يا أخي زكي مدي شيء يا أخي أذكارم يا أخي يعني. لا برو ما بي بس خليك ده هندر ده هبي. قالن ده خط بوك ده هندر ده يو سوليد فولت تشيك دارني. لو أنا مصور بتاني يعني كاسي دنتنا 20 من بكشيني. اب تاني وی قلنگان ها ساکنه لو ساعت چی ده ساعت چی سه ساعت چی یا غازن سکی مدن تبي چی جنوسی و مطرب تنها ساکنه أكيد أنا بجمرين مو أكيد أنا بجمرين يا خي نكوني ناجو ناس يعني أفسر مقصد سرع ري أنا سمعت فيه ولا بالله العظيم الدوات كيبو أنا بملك بوجي معناه يعني تشتاونا به خو كذا بقى يعني صدقا والله العظيم جوان مناوري اورك فامروندو لما فادرون شو جنب كذا في مازن خير سكني همنا خير سكني همنا وطن بسكن همنا وطن استراحة اون بي استوبي خوكم من امنا سلعنا تنعم كرينا تحزور يورو دايما ولا تحبينس يورو دايما ولا اللي هو تشد دايما وبارانو تادون ما هو حقي منه وبنفس الوقت حقي منه استراحة ضبام وش تخورن دينوي جورا مرد بر خونه رو دافو زرنا لي خستي. Yani te nîvanê xwe re dibê nan mexin mesela. Tiştin hene yani paşê were yani tiştek waka mantiq denkin. Dawetê me Sûriyê xêr nexweş bûn. Asta rêt kavarca nêw şiqeyê xêr nexweş bûn. Lano kitin pê hev bû. Lano sikrandin tune bû. Naka wextêkê te naka ji min de jî wana ye ku wextêkê bes ê min hinek me aciz bikin di şixul de û her kes ne bes taswîrê û ne bes cîhoza û ne bes dera naka carna heye hinek hene metamê dişixulin hinek hene karekî din dişixulin. Hev şexsino yani eye şexs di şixulê xwe de aciz bibe wê rojê şixulê din ne rind tê der. Ciwan ez şofêrî taksî. Yani heva şexlekî tiştekî selbî ye. Erê ez şofêrî taksî me. Ê deyawe ê flex trafîk cem ev dibê flex trafîk yani ê muaqîra ez rojo. He. Kursî wê muaqîra dikime û der filan. Pîrek bi min re nişt yani qosî deng kir. Yani egin de wan cem heye ez wan min kirî û ez dibim. Qosî deng kir yani orta tewattur bi min re çêbû. Orta nikom mumkin bû. Muşorî gidî dirêj ne yani muşorî gidî saet nîv. Ji ewel 5 defa deng kir. Tedarek xêr rekê darê xêr wana darê hevana rekê bine. المهم خ يعني نتيجة تولي أشوف السكني سر روتسترو السكني مقول ساق كل منه طبعا نا هنا سر كرسي بو يعني صار خوي يعني بس بيرة بعمري يعني مقول ساق تشور قدم بكي أكتر ممكن يدينه نقول أنا لأنه هنا في أسلوبي تا هنا زي قدسي بك من هذا نكون خلاص هوا كوريتا زونه كي جو أنا ونيت أنا هافر جو أري لأنه في تهافر وأري نه باجوري ده جو أري مو خز دمجة كده بن في هنون فأي کار بی بس انسان ضغط لسر چی بو خاصة كوري فن. كاري فن. كان مصور به ولا فن؟ هو يعني هيرو از هولتما كيب كلام وده اكي بستريم اكي اشترى عروية معك شوية اكي ترى شيم بكم. اره وتتي مع عجز كده ولا دي شو ترى بقد. اكي شو مزاجين بك هابي؟ يعني باش تشتك بر مهم هي ملتين من ملاحظة نوبي يعني في نقطة. سنجارنا اللي بيش الله عايزن يا مثلا عبده محمد يعني بغض النظر كيف. ده فلان دوت خوش کرد ده هر دوت پر خوش کرد دوت ما تخوش نکر. پر عوامل هنا نقول تصوير تقنية تتم هوا. نونو جمارة جواد. أنا أز سر نقطك هاو دايرك من جوا. نقول تصوير تقنية يعني هاو تم هاو سرعته. وتم هاو شخص تصوير ذكي. تم هاو شخص تصوير ذكي. چه دمینه orta وقت جوان مبسوط به حركات في دار كمان ابداعات في دار كمان مسكها فوتوغراف دار فلو بيفوق تشتن اكسترا في دار كمان بس وقت جوان مزعوج به تم هاو سرعته تم هاو تقا يعني هاو دقايا. طبعا. اختلاف نوبي بس ايه نوايا يعني مثلا لو بالنهاية از انسان طبعا بهم از بشكل عام صرف انه نيوكش كده از انسان يا هل ترى بالريفو تيم مش كلوب مرة شفنا بيها يا هل ترى مثلا كاسني منامري يعني بصير عارف كده كم مر بشتي حاجة فراش دوات مجبر. قورتك للنرويج بري ترى بري بحف مو تليفون مكر. جو دواتي من فلان ثابته و ثابتو جينابوش شو وشتي خاطري من دوات کرد شامه سه شامه. طبعا طبعا شو دوات کرد سه شامه. بري بحش رو دیگه بو يعني دواتي خلقي دي بالخرق اكيد شو مثلا دواتي في انساني. مش كوريمات نيكولي. وشتي خاطري ميجي كر ويروي يعني دوات كر رويس شو شامه. خلص مستد بعد خلاص انتهى. اج عصري ده حاسك ما دواتي خو باج نشتي خود ده. اكيد شو نرن دواتي طيب بنفس الوقت يا اشوم حتى اسكونم اكيد بيد مي بس انا كون وك هيثم برجيك بالعادة مبسوط. كيف ده؟ عندكم ناس ويحسوا بيد مي نفس الشيء ينطبق صار مطرب صار في تنبيه يعني بالنهاية وك لعب احساس لعبته بتساعدك ميسي بعظمته المباراة ده كوب. يا اخي وشي صار مشاعر بلكي مش كله قوي بلكي يعني توهان يصير شيء فطبيعي جدا هفتشتوني مثلا ممكن تروكي من حفلة بيت ببيني تعسفي من عجبني بالنهاية از انسان مشاعر بمر. فهم نقطة ملت لسر تركيز نوك يعني لا توتي دوتي من يعني وقت السلعة نضفت السر لو اسلف انه بسلعة ترى معاملات كنت انه ما عرفنا قولين معني رونت معني فهمس عارف هو. افسل بيوي طبعا اتمنى اذا كمان انه خلق يعني نبي بحاسي داره بس انه بعين اعتبار ببي انه وند مراتين دواتي مطربين در اوجي ميفون اوجي جرك بالعكس هونو پر به اهتمام ببن معناه ابنو که کار درخن ابنو که بشغلن دارم هاو خینجی في مسألة نكو هاو مسألة ما پیدا کری يعني مسألة پرهن هم الحقيقة خلاص مش تجوا خاص يعني نكو مثلا هم بيك سريك جماد جهة جماد. نكو هم كي سلبيات مطرب بوجي خبرن طبعا. طبعا. Bes nuka em heta nuka em ne em eva ne selbiyet ne. Bes انه اخطاء يعني اتمنى دike مثلا اخطاء انه هر جوره انه یک مثلا دعوت کی بکی کی کار کی بکی کی ایش کی بکی انه وی تشتنو بعین اعتبار ببه تشتي تابي مهم بمرة چه دبي وبتعرف چه بيه اي مطرب اي کس سر مسرح اي کرد کس خودونی سال دیسو شخص که انه فيه یک شم دشم چند ترحفانه شخص کوتی ایشی کوب دعوت تنه بس مومکی بلکی زیوه لوی خولتکی متی زیوه یکی هنا فضولی یکی دخوازه اولیکوریه بکه. احكي انه جبهي بي انه هو ودي خدماتك. هو میره کوتی خدمت که. بس هو لازم يميت تعرض الحركه. یعنی مثلا ام ببین که به زیور و به مرو مثلا بیکو زیور مرو اتفاق کرنه داخلی مکی هنا بی بیکو زیور که هنا تکفنه مبینی منو مثلا ام بین نوسی دی جی او هیسن برجه که کجون کلامه ویخه منو هیسن و ما تنسیق چکری مبینی فرقه و مبینی تصویره کی جاب بیکو زیور که تکفن از اشارات هیسن دکم هیسن وی دخه بیکو زیور دکفنه شغلی ما بهاور نظام. بس عم متواصل. یک جوه وقتی خود که یک شم الشم هاو که تشتو جيب غيرني او راست هو طيبة قلبه تي نا انه هو بس هو خردكي يا اخي رجاء كاسي تشتكي خست. ايوه. جزيبا نگو بس مامي من خوش دواتي هبه كاسي نگو تشتكي خست مكه تشتي تبكي چیه؟ سر طاولة خورن ملت نين دخوازي. موظف پر كان موظف تفكو. وظيفة قچكو قچكو تقليص دليزن در يعني بيت شتنو تشيكه بس كوري فني وكوري تصويري. قربش. قرمش ما بين لانه بكون بيكو زيفات طلبات جوار. جوار جورنا هاي مثلا بكون بيوكي كلهم شوندي مثلا هاي وجه حسكري بس بكون كلهم اجي بويف يعني ابخوزرم كلهم بويف ونهي داخلية بس خلص ويا عجبوندي ودواتيجي دوتيجي. خلص دواتيجي دي هاو جد داخلي خو كشون كلهم يفكني هاو زيفا ودفاق كرنا في موسيقى عجبوندي في كلهم عجبوندي ازي فيهم اهلا وسهلا زيفا ازي فيهم يكيو هبشي نو شيء. وك وير نو عم دوت كيبين كلامك عربي بيخص طلبي بيكي لك يا اخي طلبي بيكي بيك دوتي جندية بيك قرار دكي بيكي كلامك عربي خوستيج جدي جي بيش كيبي المهم ياكي جرا بيخص فنونك بمعربي كيبي وعازف جورجي بيكيبي في ملاتو سادي بينجي قبازي وچای قبازي نوسي دي جي چای كلامي عربي فامري طب مشاعر العروس. جوان بس انه بس خديك بس ده اوكي لك يا جماعه قد عربي حزنوكي يا خي تقول انه نا مشكله هي بس هافنا دوتي تاي بيش تاخذ ارقص. راعوا مشاعر العروس. عروس بيك كلامك خوستيه كلامك وقت درگشته خنوس كري قل في كلامي دنيش في كلامي حس كري. ذكروك خذ ذكر. ذكروك خد في كلامي ده هي دخوز دوتي خد فيغي رجاء رجاء ايد كلامات عربي حزنوكن ويا عنصري در دوتي خو تدخل که بس دوتي خلقه اشتبتنه. حتى يبرو كتابش. اكيد بيبلو اشتبتنه. حتى يبرو كتاب. اتم دبي بوك زوفا مظلوم ده دوت. مظلوم من دوت خدا. لانه بوك زوفا ني بوك زوفا مسرح تسليم ملات كرنا ملات شد هوزي مسرح. كي سر كيف؟ كي سر كيف ملاته. الراس دبي بوك زوفا شو اختيار دكن؟ دخني خو اختيار دكن؟ رخصي خو يسلو اختيار دكن؟ ويجي خرا دكن. ممكن يكون مقدم مثلا عربي بخوزن ويجي تدخل دكن. این ویجی تدخل دکن. اگه سلبی بدون تولی خبر نه سلبیه. نصد گتو تینن. ورد گتو تینن دیدنم پیشه بی گوزفا. خیر تا گتو دینو هر بچم کلاکی که بساکن تو بيك زوفا گتو خد. ام ده حزار و بیست و سه یا هل من المعقول بيكو زوفا ام هو قدرن دوتو. هل من المعقول بيكو زوفا نزون گتو قد کن اکی نقل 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 نوسی گتو نوسی سوله اکی واره بربع المين اکی بربع المين قد کن. وطبعا اكي بيبي هفني بنفلين عم جيزون مفلين تمام هفني بنفلين بس كي يجو قد كي و نو جور لوجيك مثلا عفوا بيك جوفان عفوا خيو كامل نونر اكي فاخد ونو هم اولادك هم هبينا بنقول هنا كان زيد تاكشون تاكشون نو خيا نوكشينو اكي لفته عفوا بكشين اشي تاب چنه تو خدوني جندو باشه مدت زنی نکا ده حزار بیست و سنة كيف عارفين طب فين جاتو تشوفوت وصير عارف كيرو السوشيال ميديا التيك توك ثاني مو بدش تنام ويدونا كان سير تيك توك بس. فهمتش؟ فالفكرة انه بوكزا يعني شو نضطر ترزان وعوزري خو كرنا وبروفا كرنا وجويس كرنا وصرنا سر قد. No hin nosi sole jî ona dike kindiyo. Yani wê laftê ona wê guştî li ji vir do dibe vir. Bakın pir bir uzava jî hez noke. İşi te pê çi? هذا كان كلاسيكي اللي دوزن هنا عادي وبر بر وانا نانك. Yani a yani tolî fitirîn garîn fitirîn اقسم بالله bir قاعد عبر شكر. اقسم بالله بيكو زوفا مظلومن. صدقا بيكو زوفا مظلوم. مظلوم انا لانه تجيب سر كيف من لا. از كخبراتي من داود دهاية تستجي. اتمنى دكم كاس تدخل داود خلكين نبي انا من داود خلكين تحرك. مثالك يا ولدم. اه ويجي دار دعوته ابوش ترى ويجي دار دعوته ويجي دعوته نوس نوك بس بهافولك خارج شيء. اه بخير بس عم دعوتي بتاعي. يعني نه معزوم جيو هوا. لا لا بس دعوتي بتاعي. اه. ريبر هودي دعوتي ريبر مثلا بينه يخلي تاعي مثال طبعا ريبر مصوره ما ريبر هودي دعوتي ريبر هافوني تاعي لو يخلي تاعي بس مامي تاعي اللي هو. اجي هافولي ريبر بس اسكاس كينوس لكو جويلته. باش قلتي داوتي لوي خولي من لوي مسي. ما ريبر برافو مش خايد دعوتك هاي مش خورتها بنعرف. خوش. اتشون ملور كيدي مطربي اجي حظك وسرد الجيمن وهوجي منوزك. اوه. هنا والله هنا مطربي اجي حظك بغض النظر مطرب كبير. مطرب سريم دي احلى اوجي محازك تمو. ايه لانه بريمانا براني جرشاتك. ايوه. لك عن نقطة كده. فهو مطربي بيتشن تحية وأحلى تحية وحضورك يا هيثم برج. بجوا كده بيقولوا مثلا طبعا هفوق جيمي سور. يعني داوتي من هي. تقول كده برج. الله لا مشكلة. بين ده غير دي هيثم برج. هيثم برج داوتي من احنا واجب تحية. عندهم زوفا مشغول بو دوات خلص بو. زي ما شريته وجر وطن دوات اخو كري سيرك حرب بيز ده خو تروز هيثم برج. ابو دوات من واقفين يعني نص. خير بين تحية بنو في دوحة. تشتقي بس هالبيا رجاء والله العظيم الرز ده ومرو ضرب دوتي مولب ماريكي مبو يعني مو يعني ياك هتبو دوتي بس شخص قل دوتي نوستكي شمو بروني تشادقي وبارا فيروهانا يعني بك بينجي ده حيجرو يعني بينجي جرو نيوفي جندو كنت يا اخي طيب تشزن بي في زوفي هاي بينجي نبي تنوفي في شخصي وبي وزوفا وي شخصي جنوسنوك النوس نوكن وي شخصي مثلا يعني شو يعني تشتك بس سلبية. آه. فالرسالة من جوی کسی که داره دعوتت غریب داره پراد شوتینه خو قابله دکی پیش خلکی و تجي هين بالطرفين لو يخولي زي بدوش بس هفت شتاجي كي ادبي سوجي مطربه يجي لو الناس يجي مطربه تاخو كي جايك بالحدث مطرب جوان از ترى سج ما جو برنامجنا تنسيل تنا اري يعني از ياك از نسر مسرح مختلف برا از كيف لانه برا دي از في دي آه. بس قصير في از دارم رو هولندا رو المانيا سعر ما حاضر 1200 يورو. 300 يورو مصرفی می داره نوکو بگی دیگه 500 دیجی. 700 یورو مرده بینه. دوات که هم دارم مثلا جارو های دیگه 10000 یورو برای این دارت كافي. شو اب 700 يورو مول يعني اب 1500 يورو دیگه مول. يعني انت مالك ضد البراني؟ لا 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 بس نو نو كوري مصلحتي من يعني شوف بس رسالة مج جفي انساني وي كازي داود نوسنوك وي كازي داود نوسنوك توتي تشي تا تا تنيفون درجة خا تحية خشون تقديرا انه مطرب طربو مثلا انه مثلا تحية فلاني رو مثلا تا شو تقديريا تا بين كرون شو دا بين جي يورو اللي هو تشاوتن مثلا خلص برضه بقر موضوع برضه بقر مسألة انه از ضدي برا ضدي برا جون كمصلحة كبل سكة كمبدأ معني كسبي نقطة سعر من ناجر انا بريبه منها. كمبدأ ضدي برا كمبدأ بس كمصلحة في روما لأنه أسفل دي بيده بالمشارمة يعني مع بكل صراحة حسبي بس كمبدأ تحيات ودواته تسكين هرندا لا تسكين أصلا نبو دوري أول جامعة تنبي يعني إما بروني جامعة دافيك أري يعني نكم بر دافي دو خو يعني بس هفو حلقة خاصة عم كجير شيء إنسان مثلا بروني هون عرفت الدوما هنرماندو ودار وفلون بيبون أبو أكيد حلقة عم كجير شيء بس حاليا هم نقصر سلبيات الدو نقصر سلبيات دايرك أنا عملوا سلبيات سلبيات دواتهم كانش خدوني دواتي دوش خدوني صالة دوش جكريفو دوش كريفو دو يعني طبعا سلبيات حين برن بس هو. Û manê Xwedê vê meselê bogî û stranî toliyê wela em orta. Yaxî senî mesele çi ciwan? Yani bi milet re jî bê qerez. İlla bogî. No no. No ku mesela em bên berî dawet xelas bê were bi te re bibe Musa bogî li me. Min re adî derbas dibe. Tu de orgê vedimrînî û. Te orta saeta ve giya xweş pîroz bê bûk li zavel hev û der filan te dîn û orta te xelas kir bogî ji me re lêxin. Heysa min jî hîn jî devkê fîşo jê dikişîne no. No no ez ê xwe jê nokişînim. No no êm ez. Loko carna heye yani hîn wî muqedim hefle hîn dibê saet we xweş Na. şaf xweş saet dikizan fîş mîş gi derken. No ez ê xwe dokişînim. Fe biskinin tişkî belkî No no ez tiştek heye. Ez vê xistê ciwan. Loko reqsê bogiyê pir xweş e. Loko- Ekê bes tişkî fehm bikin. Reqsê bogiyê xêr di hundirî dawetê de çênabe. Erê mesela Yani çi kara bogiyê wextê xwarinê piştî xwarin xelas kir berî motorê derkevê. Mesela rabin mesela reqsê bogiyê bira xweş e feqet ene ez hez dikim bireqsim. Da da hez dikim bireqsim. Da da qo bogiyê li me re reht e. أنا ضد فكري رقص بوجي أنا ضد توقيت بكون أورطة خالص يعني بكون زي شيء بكون شيء طلع مش تعود فوز جون تاف دبكة وهاف كورونا وهاف سبكة وهاف بيت طلبات شور مرمور. بيت طلبات اكسترا وقصد عندك نا ايه ده ايه ده تعود تشتي يعني مفروغ منه بس بيت طلبات مثلا بكون دوت خالص بيا كده مثلا بس بيج ابو بيجي جمار لخ تمام بس خير خو بس بيت هذا قد هاي جمار لخ مجوز تمام بيج ده حصول لخ تمام كون ده طلبات گیرونیش تا ارتا دبه ساعتا و خوش يعني جارنا به من دیگه ادم خلاص نمو تی نمو. Loko دیسا شتنا وی مسئله مواقف خبر بون. دیسا مسئله انه خلق تدخل دکی. نکو پر جارم دن دعوته احد به او ببین روک عادی به خدانت پر ساله هنه سر دو دیو گرک بسکنی. اتفاق کری بزیور و دو دیو گرک بسکنی. يعني پر دعوت هنه يعني خلاص جزونن مثلا خدانه زیور خدانه زیور خدانه بیکی بیکو زوفا زونن ومطربي جي زونن انه دو دیو افشي بسکنن. لانه نو ماشي ممنوعه. لو ساعة داود ديو ساكن داود شو خلاص بيكوني ساكن ياك يشيغو بداود خلي شي تبيتشي خالك داود خلاص كيلو خلي شي تبيتش لو خلي تدخل داود كانوا ماري ماري بي ماري بي السلام عليكم. لو السكين لو هم بدياكي شو بدياكي شو مش دبازي خيو تليفون كريه قوسيس يعني قوسيس صراحة هم تليفون تورو بي طب وين انا سنة تيك توك تقدر قوسيس صراحة هم كان تليفون تورو بود بي لو بس صراحة كده انا انا بند سنين الترزم مش مش مدين ستلي مش كده دي وي بعدين جي ورجي كنت كنت بسكنها عادش تسكني يا اخي بوف كي زي فيو وجوبي وفي كده كمان الامر بنت عايز بس مامي زي ما لك على راسي غير بس بوف كي زي ما بس هو جو بسكني. جو بسكن بس مامي زي ما داود وضع مختلفة بس حابب جماعة بس بس ها حجرنا الجوان هو بري في داود كان شو مساء نوزو بري بالدرو بس ممكن يندي وفد طبعا بعمر بيوني يبقى كيس فامر ده ولا خاص حيري ما اخلط كري نيفوني من روج در بهانه كاتري اور پدشتن دنی مور. آره. از که چوب گوزا از موج برم چه میونه انا قانون بسكري راست. هجار نوجي مثلا مري مازن دار فرقي بايشه خلص تداود لي خوكر بسلامة در بس مو مرنش جمتع تبي خلص داود دي خلص. جون هاي مريم كل ظروف الجيهان. جون هاي مريم مازن جي صدقي ارتخ هو تاف دبي بلغ بي ملاد فادخي فصدقي سرخوش پر بين فمري مازن دبي انا داوتي لوي خوي او داوتي بروكي من او چیه خلاص بس. تساكي یک جور یکشم دشم هوت و هوتی خو کری یکشم دشم خیر و داوت سکنودی سونگی خو ازاس خودکی انو بشی خلکی انو از خوش داوتی من اخی اوت خوش داوتی تنه تاري شي بسات. تصور دوات كي شو بس جميجة. بيشاش صالح انا دوات عند والسيد طلبات بربون جون. قلت أز أجرائي مثلا مسرح راح طبعا قد بيجي مرة شغل كي يعني مروش شغل كي دنم تشكي حاسكي تشكو تدو بشغلي طرحت نوبي مثلا. أنا في كوري حاس دقم أم استعرض مع ممكن دارم سويسرا صار مسرح. خلص دقم وتي بدقار ريفو هاو دقم سد ممكن يدو. هذا جينا مول از نار يعني راحت جسديا بس نفسيا عبر حاسس خير أجي شغلي حاس دقم. أنا رحت من صار مسرح. وسي طلبات خوست. لو أزي بسكم أرتو لو نابو كيمو نحاصل ديمو لو تشنام نام تندم. وجي نسي شخص نو يعني جي نسي شخص دو دي دي أو كرن. Çabû bû to bi taswîrê hor to laqatodê bû zêfe bire xekê doz kir mecomê bû zêvek dimeşin. Derd kevin. Ez sekinî min ma me xelas kir hoca. Hana te xêr sekinî? Ya xîlê xem kê biraqsin. Ya min got bûk zêve darin mol. Ya bila herin. Çû bila herin. Ya hebîbê hatime dawetê van ne hatime te re biraqsî. Erê wala. Bûk zêve yani mantiq bifikire. E hatime dawetê vê de kesno. Gehewno çûn, xudan çûn, alem gî çûn. Te kirî me xêre gişt ar lêkim tu biraqsî. Fam nok. Ana manê te hatime. Em manê bûk zêve hatime bûk zêve darin mol. İşe min nemol vir. Hiç yani der maqif der. Ser meselê zulm me va em vê lana helqa pê dihesim dirêj bû yanî. Ser meselê zulm wî ku zeve dizilimin mesela ku me dijî heye ji te re xeber dim. Lana em tim tolî dawetê yanî em pero wextê pero didin me der dikin em gil ev dikum dibin te zanî çino. Fe dawetin hene zava pir pero didê piştî dawetê. Bikun bikun îtîfaqê zêve bi nosî salê re mesela em bibên 300 merî ye. Bikun 380 merot. 370 merot. Yani her pir caro hazır bî mesela xwe salê hevalê me li der em der dane mesela cornayê Tirkin der dibe cor werte tercüme ke der bike. Fe bî tu niyene. Yani sıdqan yani î ne mezûm dawetê bila nere dawetê. û nîvanin dawetin jî mesela naka corna heye etlê dibe der dibe hovînê der mesela qaçke xortikê mero ji Britanya tên merid mero ji Almanya tên der dibe war dawetê lû cîronî me mişem eşxro ben dawetê. Nama çi mişem gofan dawet. Hewa nizane netice wê çûndinê çi ye? Hewa nizane fe etemenî dikim hûn zane bi netice wê çûndinê du dawetê re mesela xwedanî salê dibe mesela 20 mere 30 mere ez te re bimeşînim. Pes bi xwarin 80 mere rî daxistî zêde. Ev lo 20 ser bi. Bunu 20 ser min heqî 60 bide. Heqî 60 yani bi 250 bê ew 300 bê jî. Meblax? Meblağek. Mêrik dibe şûn dixê mesela pir hene dawet şûn dixê xwedanî salê dibe min 100 kurse zêde daxistî. Bikun xilot jî nefsa û hatin. He, xolot jî nefsa û hatin. Fe recaen dîsa bigzo vad zilmin dîsa car nayê tolî dawetê sıdqen dikun zova vêro peretin namod. Fe xelkê me zilmînin bilaxas bigzo ve dawetê wan çi dixwazin çi hez dikin Tedexul mekin ya. kes tedexul mekin kesî tişt ji wan nexwest kes tedexul mekin î kê tedexul kê seke gemorek li erdê roke qeçek li vir de dibazê destî de bigir derxe. Yani korekî hona bike te fêdê li dawetê dikî xwe dawet xweş dikî. Bes mutrib çi kirî û çi kulam distroyî û çi derkirî ême ez bim hev koro اتفاق سدی صد نکو واتساپ چه بی در چه بیه بی گزاوه 24 ساعت مرة سر واتساب نوه فتنسيق چه بیه ما بعرف اتفاق کری بلان ما بيني مسرح ومصور وبي گزاوه چه بیه فهفت شنو ما قد شي کرنا ويج ديرو تي ويج تولي دنيا وتي ام بين سويسرا او جنيمسا اش كده يوتي نيفاندارو في داري يعني زي بسمو زي الله يقول تكي جندي تشي جندي شي تابيتنا يا سيدي وانا خلاطي خو بدا لا لا انت احلى ضيف. انت احلى ضيف. ما استدخل معك انت امريكي رندا وعم تجبش انت حيجر مش عم تحيجر مش هي غير مدفوعة. غير بس بس رجاء تدخل داوتت خالكي ماكن لانه داوتت خالكي خرط. ده بكلامي دخلتنا او شيء زي ما بقول لقيت يوم مثلا بس تش يعني مثلا جورنا هاي مثلا اف شتوجي يعني يا جماعة والله العظيم جورنا هاي خطأ خطأ شيء دبن اف خطأ نو جراك مروز زنوي يعني بالي بيكو زوفات كافن طلبي بيكو زيبا هاي هر کس جی خورونه. کس ویش اوری نزونه. مرب عربي و ببي مرب چزمون. شو عايز ان حبيب دبي انو كافن حتى خاك جي خورونه. ملتي ما ايه عفرين بالذات. دو تشتهن بي روتين. نه انه نزونه نه نه زونه. زونه. زونه انه وقتی که بوک زوفا هود گرک رو. چون که یکی رو دبي نه نه بس ده خبرم نه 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 از تبيجين النقطة. زونن بوك زوفا ورن گرک هونو رونن وين كي زونن. وزونن جي مثلا وقتی که عريف حفلة يوم مطرب دينكر جرك تشاب كوخن ويجي زونن. بس رونن والشاب نوغن حتى وانا فيه. يعني مثلا شكار مو بحركة لجي غر تمام ازلو كان رونو. شافك شبوك زفرة كوني عاصم بس ليه نوخي حتى جرك مستحيل انه كانوا ريبوت. انا مستحيل ان انا خلاص بيقول روتين مستحيل ازام دوات كم سعديكم خير وفشي حضركونا بوكو زاوية دلال. يعني ياك تشحب بيروز بي مثلا. Ji Qezîfe û Mahmûd Robert mesela Şimsoweş filan filanî ra. Mesela ey bes kere ne hon çiçeği ver. De kam bibizin çapkî ji bo zavar ew tam. بس مثلا انا مشتري شكل داوت خلاص وانا انا راس لانه ايمن همنا الفر مثلا سوريا مثلا سوريا من دقة ممكن اعرف حفلتنا ابو مثلا انت والله روك ده تسي ارتا از عود اقديم انا قد من فرقه وبوكزافا ودار فلان بيقول طبيعي مثلا جرد حياتي مدو منات يا مدان كري وملات شخو بري ولا چاب مستحيل الا كركا كعب زندگی چپ کو جوارو نفهم كثير چاب. يا سيدي يعني بيت شنو يعني خالكي ما ولد معنا. طبعا سلبيات فرنج عم بس اجلينن بلكي لو كنت يشتي 40 دقيقة تقريبا 40 دقيقة يعني يعني بس اجلين بلكي 40 دقيقة دنجي هري بس حتى فير يعني هافنو التوري اساس. هوا سلبيات الدعوات دو يولي ملت شده بي گرک حلقوك جيابه سلبيات الدعوات دو بيولي فنانين دو. ما انا سلبيات فنولوجي انا ايه مع ما هي مصور عن ما يبقى شنو بس من تاخير شرطان تشتدونو يعني. بالضبط. لازم شنو سلبيات نون جي هم كي بيدان كن او بالاحرى بس سلبي دواتي ممكن يبقى مش ما ادري. فحال كاس سلبيات هنا مرة يزمش صحيح. مثلا سلبيات فلان مطرب كريا وفلان مصور. خبر بانه وانا كانت جونة النقد لكن بيد حاسي خبر بتاع يا اخي خب نقد ولا نقد ك فروعك بس غير وقت شيء. انت ليش عم تحكي عربي؟ وشو لازم بعربي. بعربي لازم كردي كردي. يا اخي كاكو بكردي بنفسنا. از انا توتي ده بعربي مش كري ولا عم تحكي عربي. مش كري يحكي عربي يحكي كردي خلينا نفهم عليه وبخوجي عربي مش شو انا خوشي تركب والله نار. ايوه ناقد كن والله ناقد كن ناقد يا اخي ناقد كن اتمنى زي ناقد جوان وقف سلبيتني ونت خالكي بيجتمعوا جوان النقد متابعين ما ومشاهدين وتشيك سبسكرايب مشاهدين ما يعني اد نقد وبيستن او تشتي وبيستينو كو سلبيات وبيستن جاي جام وتشتهنا اضافه كان معناها بخينن گویولی مثلا نگم ما طرفه انه چب مرا چه به خیلی چه مرا شغل سیئتی در ما وابو کاش طرفی واد چه هنه. مثلا چون چه دبینن وقت که نیوان داره دوات تو چه دبینه؟ از ضربه كي بري جو دنگي جوزه بلند. دنگي جوزه راس بلند لو راس بلند. يعني وان بركة على فكرة جوان بين سولو منو يعني خلاف ما بين منو شبابه صار انه جوزه تاچ كان عندي تاچ جرد حضرت دوات تناكربونو جرد روكي يكي دوات ناغوتو جوزه تنارد بس مطربينو دقوت وعازفينو مثلا ابن دارت خاطري بس وان نقد خيره انا هنا عاودنا الدانكتم صاحب بالبرجينديو وارد. عدي مش يعني عدي مش ساعات تشكبو بس قوري خرم يعني تاريخه كم دوزي اكربو بحيث نملة عاجز به ودم دنگ لجمع كافي به يعني ايه نو انا عاجبه مش بربو مش فرطو مش هونك وانا دنگ مزل بون ملات جيش بك ام خلاص كان حلقه خواب يلا تعطوا خوش ساعت خوش وتعليقات المرة مش كده عند خوازن زانا بنشه هاي انه معناها مش برضه ساعت خوش كنت غير عجبني ويبان عجلة كم بامشي مسكين. تعال دغري بقى. رابر جاك زوج سي مسكين.